أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. معزز والدین، عزیز طلباء اور طالبات اور دیگر سامعین واجب الاحترام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، سورۃ النور جو ہم نے سبقاً شروع کی ہوئی ہے، سورۃ النور کا رکوع نمبر 8 ہم سیکھ رہے ہیں، جس کا ایک حصہ ہم نے پچھلے سبق میں پڑھ لیا ہے۔ اب ہم سورۃ النور کا رکوع نمبر 9 بقیہ حصہ شروع کر رہے ہیں، رکوع نمبر 8 کا بقیہ حصہ شروع کر رہے ہیں۔ تو آئیے آپ بھی میرے ساتھ اس کو سیکھنے میں شامل ہو جائیں۔ سامعین محترم، یہاں سے سورۃ النور رکوع نمبر 8 بقیہ حصہ شروع ہو رہا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لیس لیس علی الاعمى لیس علی العین زبر ع، لام لام زبر لل، علل حمزہ عین زبر اع، میم الف زبر ما، علل اعما، لیس
على الأعمى حرج ولا، یہاں پر ادغام مال غنہ ہے. حرج، حا زبر حا، را زبر را، حارا. جیم دو واو پیش، جو واو زبر وا، لام الف زبر لا، حرج ولا، حرج ولا على الأعرج، على الأعرج حرج ولا على الأعرج حرج ولا على المريض، على عين زبر آ، لام لام زبر لل، على المريض ولا على المريض حرج ولا على أنفسكم، ولا على أنفسكم حرج ولا على أنفسكم أن تأكلوا، أن تأكلوا، جھٹکا دے کر پڑھیں گے. أن تأكلوا من بيوتكم، بيوتكم من بيوتكم، یہاں پر بھی غنہ ہے، اقلاب کا قاعدہ ہے. من بيوتكم او بيوت، او بيوت آبائكم، او بيوت، او بيوت امہاتکم، حمزہ میم پیش میم زبرما، ہا کھڑی زبر ہا، امہاتکم او بیوت امہاتکم، امہاتکم او بیوت، او بیوت اخوانکم، حمزہ خاضر اخ، واو الف زبر وا، اخوانکم او بیوت اخوانکم، او بیوت، او بیوت، بیوت اخواتکم
अखवातिकुम औ बुयूति औ बुयूति अमामिकुम हमजा आइन जबर आ मीम अलिफ जबर मा अमामिकुम औ बुयूति अमामिकुम औ बुयूति औ बुयूति अम्मातिकुम आइन मीम जबर अम मीम खड़ी जबर मा अम्मातिकुम औ बुयूति अम्मातिकुम औ बुयूति औ बुयूति अखवालिकुम हमजा खा जबर अखवालिकुम औ बुयूति अखवालिकुम औ बुयूति औ बुयूति खालातिकुम खालातिकुम औ मा यहां पर लफ्ज को मिलाना है मीम के साथ और कैसे मिलाना है गौर से सुनिए औ मा मलक तुम मफातिहहू औ मा मलक तुम मफातिहहू मीम जबर मा लाम काफ जबर लक मलक ता को मीम मुशद्दद के साथ मिलाकर पढ़ा जाएगा और गुन्ना भी करेंगे तामीम पेश तुम मीम जबर मा मलक तुम मफातिहहू औ मा मलक तुम मफातिहहू मफातिहहू औ सदीकिकुम औ सदीकिकुम सदीकिकुम लैसा लैसा अलैकुम लैसा अलैकुम जुनाहुन लैसा अलैकुम जुनाहुन जुनाहुन अन तअकुलू अन तअकुलू तअकुलू जमीअन
جميعا أو أشتاتا أو أشتاتا فإذا دخلتم بيوتا فإذا دخلتم بیوتا، یہاں پر غنہ ہے، دال زبر دا، خا لام زبر خل، دخل، تا میم پیش تم، با پیش بو، یا واو پیش یو، بیو، فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا، جب اس لفظ کو پڑھیں گے فَسَلِّمُوا کو تو بیوتن پہ غنہ کریں گے، بیوتن فَسَلِّمُوا، بیوتن فَسَلِّمُوا، فَسَلِّ، فا زبر فا، سین لام زبر سل، لام زیر لی، فَسَلِّ، فَسَلِّ، فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ، فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ، عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً، تا زبر تا، ہا یا زر حج، یا زبر یا، تحیہ، تحیۃ من، تحیۃ من، من عند اللہ، من عند اللہ، تحیۃ من عند اللہ، من عند اللہ مبارکۃ طیبۃ، یہاں پر بھی غنہ کر کے پڑھیں گے، مبارکۃ طیبۃ، طیبۃ، مبارکۃ طیبۃ، طیبۃ، وقف کی حالت میں مبارکۃ طیبہ، ایسے کر کے پڑھیں گے، طیبہ، کذالک، کذالک یبین اللہ، یبین اللہ، یبین اللہ لکم الآیات، یبین اللہ لکم الآیات لعلکم تعقلون،
लअल्लकुम ताक़िलून, लअल्लकुम ताक़िलून। सामीन मुहतरम, सूरतुन नूर का रुकू नंबर 8 यहाँ पर मुकम्मल हो गया है। अल्लाह रब्बुल आलमीन हम सबको कुरान हकीम को सीखने की, समझने की और इस पर अमल करने की तौफीक अता फरमाए। आमीन सुम्मा आमीन। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون